عصمت، سلام علیکم. عصمت. بلی. عصمت، وقت اول باشیما. اکی تلفونلا دانیشیر آروادیم. نه دئییر، آروادینلا دانیشیر؟ من دئمه‌میشم ها. قوی گؤروم بیر. من دئمه‌میشم ها. تلفونلا دانیشیرسان. آی بالا، من یوخودان نه اویانیرسان دا سن؟ نه تلفونلا دانیشیرسان؟ کیمینله، تشه باش اوغلون دئییر، باخ. من هاردا دئییم ها؟ سن دئدین ده. دئمه‌دین می، بابا؟ اکی، اکی اؤزوموم، یالان دئییر. یوخودان اویانیرسان. بو دئدی، باخ، منه دئدی، تلفونلا دانیشیب بیر دنه آروادینلا. بابا، عصمت، affedersin. Aşk olsun. بو دا سنه قسمت. کئشکه ده منی ننه‌مه اوینا قویوبسان ها. ها؟ گئت ها. دیمیقلاییرام. آی. گئت. کوچویوم باتدی، عصمت. کؤپک اوغلو. ائششه‌یی. اکی، اکی اؤزو دئییر ها، منیم ایشیم یوخ ایدی.